أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم स्टूडेंट, मैं हूँ आपका कुरान टीचर कारी मोहम्मद तलहा। ऑनलाइन कुरान ऑफिशियल एकेडमी में आपको खुशामदीद कहता हूँ। स्टूडेंट, हमारा तख्ती नंबर 8 जारी है। आज हम तख्ती नंबर 8 का सबक नंबर 5 पढ़ेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ता वाव ज़बर ताऊ ताऊ, ता या ज़बर तई तई, ताऊ तई, ता वाव ज़बर ताऊ ताऊ, ता या ज़बर तई तई, ताऊ तई, ثا واو زبر ثو ثو، ثا يا زبر ثي ثي، ثو ثي، ثا واو زبر ثو ثو، ثا يا زبر ثي ثي، ثو ثي، دال واو زبر دو دو، دا يا زبر دي دي، دو دي، دال واو زبر دو دو، دا يا زبر دي دي، دو دي، ذال واو زبر ذو ذو، ذال يا زبر ذي ذي، ذو ذي، ذال واو زبر ذو ذو، ذال يا زبر ذي ذي، ذو ذي، را واو زبر رو رو، را يا زبر ري ري، رو ري، را واو زبر رو رو، را يا زبر ري ري، رو ري، زا واو زبر زو زو، زا يا زبر زي زي، زو زي، زال واو زبر زو زو، زا يا زبر زي زي، زو زي، سين واو زبر سو سو، سين يا زبر سي سي، سو سي، سين واو زبر سو سو، سين يا زبر سي سي، سو سي، شين واو زبر شو شو، شين يا زبر شي شي، شو شي، شين واو زبر شو شو، شين يا زبر شي شي، شو شي، صاد واو زبر صو صو، صاد يا زبر صي صي، صو صي، صاد واو زبر صو صو، صاد يا زبر صي صي، صو صي، ضاد واو زبر ضو ضو، ضاد يا زبر ضي ضي،
वाव वाई ضاد واو زبر واو واو ضاد يا زبر ضي ضي واو ضي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي। तो बच्चों आज का हमारा तख्ती नंबर 8 का सबक नंबर 5 कंप्लीट हुआ अल्हम्दुलिल्लाह। अगर आप चैनल में नए हैं तो चैनल को सब्सक्राइब करें ताकि आने वाली क्लासेस मिस ना हो और मुझे अपनी दुआओं में याद रखिएगा।